پهلوان قربان هوتي ڀٽو ۽ پهلوان لالا عبدالله خان پٺاڻ زبردست مقابلو آ فائنل واري مل آ هن مل تي 1,10,000 روپيا انعام آ زبردست مقابلو آ پهلوان لالا عبدالله خان پٺاڻ ۽ پهلوان قربان هوتي ڀٽو جو زبردست مقابلو آ ٻئي تمام بهترين پهلوان آهن شور ۾ ٽيون ڏينهن ملاکڙي جو آ اڄ فائنل ملاکڙو آ زبردست پهلوان آهن ٻئي تمام بهترين ۽ تمام سهڻا پهلوان آهن. فائنل ملاکڙو زبردست مقابلو پهلوان لالا عبدالله خان پٺاڻ ۽ پهلوان قربان هوتي ڀٽو زبردست لالا رحيم پٺاڻ ان شاء الله تعالي زبردست مقابلو آ 1,10,000 روپيا انعام آ تمام بهترين مقابلو آ هي ملاکڙو ڏسڻ نه وساريندا 1 لک کان مٿي انعام آ دوستو ايترو ڪنهن به پهلوانن تي اسان جي حساب سان ڪڏهن به اسان ايترا ويڊيو برائن ڪون مل انعام ڏٺو جيترو هن پهلوانن تي آ ٻئي بهترين پهلوان آهن. ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب آ جيڪو 1,10,000 انعام کڻي ٿو پهرين مل آ. Welcome چئون ٿا مبارڪباد پيش ڪيون ٿا جن جو ملاکڙو تاريخي جنهن فائنل جاري آهي ٿوري دير ۾ ملاکڙو پڄاڻي تي پهچڻ وارو آهي عبدالله خان پٺاڻ قربان هوٿي پوٽو عبدالله خان پٺاڻ واه واه مون سان گڏ آهي منهنجو شاگرد پير بخش مدور سينئر انائونسر عمرڪوٽ پهلوان لالا عبدالله خان قربان ست مقابلا ۽ لالا عبدالله خان پٺاڻ نواب شاهه ۽ عمرڪوٽ جو مقابلو آهي ست مقابلو آهي پهلوان واه واه. پهلوان لالا عبدالله خان پٺاڻ. پٺاڻ قربان. زبردست مقابلو آ. الله ڪم وارا دوست جيڪي آهن ملاکڙو.